ماشاءاللہ، اڄ پڑھویندے جوان۔ دریاں پیاں ہوون تاں ٻاہروں خلیل، دریاں وچھا چا یار، پڑھو۔ ہاں۔ اڄ میں ݙر ݙر تے دریاں وچھیندے ودے۔ جتھاں ٻیٹھی ٻانہاں ݙیوݨا پیا۔ اللہ خیر کرے۔ کیونکہ رات وی تساں محفل سݨی ہے، بڑی رات، بڑی عظیم الشان محفل ہے۔ تے تہاݙی قسمت ول جاڳ پئی جو سویرے ول حضور دی ذکر دی ہر پئی تھی۔ علاقے چ بہار تھیندی پئی، اللہ پاک رحمت فرماوے۔ درود شریف پڑھو اچی آواز۔ تساں اچا درود شریف پڑھو حافظ صاحب۔ چلو بعد میں پڑھو۔ الحمد لله رب العالمين۔ سبحان اللہ۔ والعاقبة للمتقين۔ والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف الأنبياء وأكمل الأنبياء وأكمل الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. اڄ میں ابتدا دے کلام پڑھدا ہوں نا جو حضور دی آمد جو ہے۔ اڄ آمد ہے مٹھے مدنی دی، اڄ آمد ہے مٹھے مدنی دی، میلاد مناؤ ساݙا حق بݨدے۔ اڄ آمد ہے مٹھے مدنی دی، میلاد مناؤ ساݙا حق بݨدے اڄ میلاد مناؤ، ساݙا حق بݨدے۔ انہاں ڳلیاں تے بازاراں کوں، انہاں ڳلیاں تے بازاراں کوں اڄ خوب سجاؤ، ساݙا حق بݨدے۔ خوب سجاؤ، ساݙا حق بݨدے۔ اڄ آمد ہے مٹھے مدنی دی، میلاد مناؤ، ساݙا حق بݨدے۔ کیوں حق بݨدے بھائی؟ ٹھرݨ تے خوش تھیوݨ، گھر سجاوݨ، دل سوہݨے بݨاوݨ، اے کیوں ساݙا حق بݨدے؟ جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر جمل جہان بݨی، جیندی خاطر جمل جہان بݨیا، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر جمل جہان بݨیا۔ ہوندے سہرے ڳاؤں، ساݙا حق بݨدے۔ ہوندے سہرے ڳاؤں، ساݙا حق بݨدے۔ اڄ آمد ہے مٹھے مدنی دی، میلاد مناؤ، ساݙا حق بݨدے۔ قابل صد احترام میرے آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، میرے محبوب دا کلمہ پڑھݨ والے جتنے دنا، بزرگ، نوجوان، جتنے قدم چل آئے وے، اللہ ہر قدم دے بدلے بے شمار رحمتاں اور اللہ برکتاں نصیب فرمائے۔ اللہ تہاݙے میݙے واسطے اللہ ایں محفل کوں بذریعہ رحمت، بذریعہ بخشش، بذریعہ برکت فرمائے۔ دل والے حصے نال دعا فرمیسو۔ اللہ کریم بالخصوص قبلہ عاشق رسول حاجی اللہ بخش صاحب، ساݙے بزرگ، اور میرے بھائی حاجی عبدالرحمن صاحب، اور میرے پیارے بھائی حافظ جمیل صاحب، اور میرے پیارے چھوٹے بھائی محمد خلیل صاحب، اور انہاں دے بڑے ابا جی، چاچا جی، استاد محترم قبلہ قاری حافظ اجمل صاحب اور امام مسجد صاحب، باقی مجمع جتنے میرے محبوب دا کلمہ پڑھݨ والے تشریف رکھیندے ہو، سب کوں میرا سلام۔ دعا فرمیسو، جس مقصد واسطے اکٹھے تھئے ہیں، اے محفل ݙو خوشیاں نال نسبت رکھیندی ہے۔ ہک محبوب دے ذکر نال، میلاد رسول، ݙوجھا میرے بھائی حاجی عبدالرحمن صاحب اپݨی ٻچی کوں رخصت کریندے پئے ہن۔ سنت دے مطابق ٻچی اپݨے حقیقت گھر والے پاسے روانہ تھیسی، اوندی خوشی اچ ہی آغاز محبوب دے میلاد نال کریندے پئے۔ ذکر رسول دی برکت نال اللہ ایں ٻچی کوں کݙہیں ݙکھ نہ ݙے۔ اللہ کہیں دیاں دھیاں کوں ݙکھ نہ ݙیوے۔ اللہ ذکر رسول دا صدقہ، اللہ ہمیشہ خوشیاں نصیب فرماوے۔ جیویں خوشی دا آغاز محبوب دے ذکر نال شروع تھئے، اللہ ساری زندگی وچ خوشیاں دیاں بہاراں نصیب فرماوے۔ میرے کنوں پہلے تساں بہترین سہرے سماعت فرمائن۔ میرے پیارے بھائی بڑی سوہݨی نعت شریف اہل بیت دے بارے چ پڑھ ڳئے، رسول اللہ دی شان ہی سݨا ڳئے۔ تے میکوں بھی میرے بھائی دا اڄ کجھ حکم بھی ہے، فرمائش بھی ہے، او بھی میں پڑھݨی ہے، زندگی دا پتہ نہیں۔ تے حضور دے سہرے ہی پڑھݨے۔ اگر تہاݙا موڈ بݨ ونڄے، تھکاوٹ محسوس نہ کرو۔ اگر ایکوں مٹھاس سمجھ تے ہک دفعہ درود شریف پڑھو چا تاں میں نوکری دا آغاز کراں۔ خوش نصیب ہے او زبان، خوش نصیب ہے او دل، خوش نصیب ہے او خون، جیندا سارا تعلق اپݨے محبوب نال ہووے۔ سبحان اللہ، سبحان۔ ٹھردا ہووے، خوش تھیندا ہووے، کلیجے چ ٹھنڈ پوے۔ سبحان اللہ۔ اللہ دے پاک قرآن دی جیڑھی آیت مبارکہ میں تلاوت کیتی ہے، مشہور و معروف ہے، تقریباً علماء خطباء ایندا سہارا گھن ویندن، ایں واسطے جو ایندا تعلق خاص میرے محبوب نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہ الحمد دی الف توں گھن تے والناس دی سین تک پورے قرآن دا تعلق میرے محبوب نال۔ سبحان اللہ۔ پورے قرآن دی نسبت تعلق میرے محبوب نال ہے۔ کجھ آیتاں قرآن دیاں سورتاں ایہو جیہاں ہن جیندے چ نبی دے صفات بیان کیتے ڳئے۔ شان ݙسی ڳئی ہے، مقام ݙسیا ڳئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق او قرآن دی آیت اعلان کھڑی کریندی ہے۔ اور ایں آیت دا مضمون ول سمجھ آسی۔ ایں جہان اچ کم و بیش 1,24,000 پیغمبر تشریف گھن۔ کتنے سئیں؟ ذرا رات بھی تساں علمی تقریر سݨی ہوسی۔ اعظمی صاحب تشریف گھن، میرا خیال ہے انہاں بڑا خطاب سوہݨا کیتا ہوسے، لیکن میں بھی ذرا ایہے ورقے کھلیندا پیا۔ تہاݙا کلیجہ ٹھنڈ پووے تاں ذرا۔ کتنے نبی؟ کوئی پچھ گھنے۔ یاد ہووݨے چاہیدن، ساݙا ایمان دا حصہ ہے نا۔ 1.25 لکھ نبی ایں دنیا تے تشریف گھن آئن، سارے سوہݨے، سارے اعلیٰ، سارے ارفع، سارے مقام والے، سارے عزت۔ جتنے نبی تشریف گھن آئے، لیکن اللہ سوہݨے فرمائے، محبوبا جی، کیونکہ او تہاݙے توں پہلے ہن، تساں آخر اچ آئے ہو۔ ابتدا تہاݙے توں کیتی ہے، اختتام وی تہاݙے۔ میں کہ جملہ عرض کراں، عقیدے دا عرض کر رہا۔ ابتدا جہان دی تہاݙے توں تھئی ہے، اختتام وی، ایں آکھا بوہا کھلیا ہی تہاݙے ناں کنوں ہے، بند ہی تہاݙے ناں۔ اول تے آخر، جیکوں اساں آہدے اول تے آخر، اول کنوں ہن تے آخر تک۔ ختم نبوت یعنی دروازہ نبوت دا تہاݙی ذات تے بند تھئے۔ ہݨ اللہ اپݨے محبوب نال کیتے لاݙ۔ اے قرآن اچ کیتے لاݙ، فرمایا محبوبا جی، فرمایا جتنے پیغمبر ہیں، جتنے ہیں، جتنے ہیں، تیں توں تلے ہیں۔ ٻیٹھے بھی ہلاؤ چا تھوڑا۔ تیݙے توں تلے ہیں۔ حسن اچ تیں توں تلے، علم اچ تیں توں تلے، عزت اچ۔ کیوں جو میں اللہ انہاں کوں شاناں ݙے تے مقتدی بݨائے۔ تساں او ویلا بھل ڳئے وے جݙاں تہاکوں امام بݨایا۔ سارے نبی مقتدی، تساں امام۔ چھڑے تساں نماز دے امام نہ ہاوے، علم دے وی امام۔ کلیجہ ٹھرے میرا یار، ریکارڈنگ تھیندی پئی۔ چھڑے تساں سوہݨے، بس سوہݨے نہ وے، سوہݨے دے امام وے نا۔ علم دے وی امام ہاوے، عمر دے وی امام۔ ہݨ فقہ دا مسئلہ ہے، میں ڳالھ بعد چھیڑاں، بڑی علمی ڳالھ ہے کہ جیلے ہک نماز تھیندی پئی ہووے تے مسجد وچ جماعت دے امام ٻیٹھے، اگر پچھوں قاری صاحب آ ڳئے قرآن سوہݨا پڑھݨ والا، تاں ہݨ اوندے تے لازم تھی ڳئے جو قاری کوں اڳاں کھڑا۔ ٻیٹھے وے؟ الاؤ تھوڑا جیہا۔ ہݨ تے ڄٹ چڑھیا کھڑا مصلے تے، اللہ معاف کرے، چھکݨا پوندے پچھے۔ اوکوں کیا خبر جو پچھوں کون ہے؟ ݙر خوف کائنی نا، بھئی عام مصلیٰ سمجھ ڳئے نا۔ قرآن جو چاتے کہیں کوں رڄاوݨ واسطے، کہیں کوں ٹھڳݨ واسطے، او کہیں کوں ڈھڈ بھرݨ واسطے۔ اوں ݙٹھے باقی کہیں دی نہ منیسی، اوں آکھے قرآن دی منینے۔ اوں آکھے یار اے تاں ݙو جہان دا سردار ہے، اوں آکھے چا تے سر تے رکھی۔ او رووݨ ٻہہ ڳئے زمین تے، اوں آکھے میری شے تاں مک ڳئی ہے، پر تیکوں حیا نہیں آیا، چاتی کیا کھڑے؟ ٻیٹھے وے یار، تھوڑا جیہا الاؤ۔ جے تیکوں قرآن دی سنڄاݨ ہوندی نا، توں جند ݙیویں ہا، قرآن نہ چا۔ تیکوں قرآن دی قدر ہوندی تاں توں قرآن نہ چیندا، سر تے نہ رکھیندا۔ توں آکھے جان بوجھیاں کرویندا، پر قرآن کوں نہیں رکھیندا۔ اے بہانہ کیوں بݨاواں؟ اے تاں میݙے ایمان دا حصہ ہے۔ اے پڑھݨ واسطے ہے، قسماں واسطے تھوڑا ہے۔ مسئلہ سمجھو، اگر امام کھڑے، قاری آ ڳئے، او پچھاں ہٹے، قاری مصلے تے کھڑے۔ اگر قاری آ ڳئے، پچھوں ول اے ٻیٹھے، عالم آ ڳئے، ہݨ قاری ہٹ ونڄے، عالم۔ اگر عالم کھڑے تھیا، ہݨ ایندے پچھوں ولا ٻیا آ ڳئے، شیخ الحدیث آ ڳئے، ہݨ عالم ہٹ ونڄے، شیخ الحدیث نماز۔ اگر سارے شیخ الحدیث ہن، ول ایندے چ ول انتخاب کیتا ونڄے، سارے علم والے کھڑن، شیخ الحدیث کھڑن، سارے سوہݨے کھڑن۔ ہݨ انہیں چوں اے ݙیکھو جو آواز سوہݨا کیندا ہے، الا سوہݨا کیندا ہے۔ جیندا الا سوہݨا ہووے، مصلیٰ سوہݨا ہے۔ ہݨ اونکوں اڳاں ہونکوں کرو تاکہ اوندا الا سوہݨا ہے، داد ہوݨی ہے، الا ہی سوہݨا ہووے۔ ول ݙیکھو جو عمر کیندی زیادہ ہے۔ ٻیٹھے وے، تھوڑا جیہا الاؤ چا یار۔ ول ݙیکھو جو عمر کیندی زیادہ ہے۔ اگر عمر اچ سارے برابر کھڑے نا، ہݨ فقہ دا مسئلہ ہے، اے میری ڳالھ نہیں، علماء ٻیٹھے، ریکارڈنگ تھیندی پئی ہے۔ ولا آہدن جو ہݨ اے ݙٹھا ونڄے جو گھر کیندا سوہݨا ہے۔ ہائے ہائے ہائے۔ جیندا گھر سوہݨا ہووے نا، پچھے اوکوں مصلے تے۔ میں تہاݙے کنوں پچھدا، 1.25 لکھ نبی سوہݨے ہن، انہاں دے گھرانے ہی سوہݨے ہن، انہاں دے حسن بھی سوہݨا، علم بھی باکمال ہا، ہر شے ہا۔ جیلے تیݙا میݙا نبی جو مصلے تے کھڑا تھئے، امامت دے مصلے تے حضور تشریف گھن آئن، اتھوں پتہ چلیا نبی پاک عمر اچ بھی سب توں زیادہ ہن، علم اچ بھی سب توں زیادہ ہن، حسن اچ بھی سب توں زیادہ ہن، مقام اچ بھی سب توں زیادہ ہن، آواز اچ بھی سب توں زیادہ ہن۔ اوہ نبی اپݨی ذات اچ ہی سوہݨا، نبی گھرانے اچ ہی سوہݨا ساریاں توں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ اللہ لاݙ کیتن، کݙݨ کیتن؟ نبی سئیں کوں اماں دی آئی یاد۔ جیلے سڄݨ نکھڑ ونڄن نا، بڑی یاد، دنا بڑی یاد۔ کہیں ویلے نبی سئیں بابے کوں یاد کر تے روون، کہیں ویلے ڄاوݨ والی اماں کوں روون۔ تے حضور جیلے مونجھے تھی تے پہاڑ دی کچھ اچ ونڄ تے ٻاہندے ہن تے دھاڑی مار تے روندے ہن، اللہ، تیکوں پتہ ہے جو میݙے کیݙے عظیم سڄݨ نکھڑ ڳئے۔ جیلے مونجھ زیادہ تھیوے ہا نا تے رووے نا، ہنجوں زیادہ واہوے نا، تے پھر اللہ سئیں فرمیندا، او جیویں ٻال رووے تے پیو ماء دلاسا ݙیندے۔ ول نبی سئیں رووے نا تے پھر اللہ فرماوے، میرے سوہݨیا، توں حالی روندا ٻیٹھیں، ݙیکھ تاں سہی، تیکوں ساریاں کنوں سوہݨا بݨائے۔ سبحان اللہ۔ جتنے نبی آئن، ساریاں دا توں امام بݨ تے آئیں۔ حالا ݙیکھو تاں سہی، جتنے آئن، ساریاں کوں رحمت ݙے تے بھیڄے می۔ حالا تساں مسکراندے نہیں وے، تہاݙا وجود ہی رحمت بݨا تے بھیڄے۔ سارے رحمت گھن تے آئن، تساں رحمت بݨ تے آئے وے۔ حالی ہسدے نہیں وے، ݙیکھو ہاں، کائنات دے بڑے بڑے شہنشاہ تہاݙے بوہے جھکا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے، الاؤ یار تھوڑا جیہا۔ سبحان اللہ، سبحان۔ جھکن یا کائنا؟ اے داری ہو جی ہے، جیڑھا جتنا جھکا تھیندا وے اتنا پھل لڳدا ہے۔ جیڑھا نبی دے در تے نسبت نال جتنا جھکا تھیندا ہے، اللہ دنیا اچ اچا کرے۔ مقام تے عزت بندے دی اݙاں ودھدی ہے، جݙݨ اپݨے مالک دی سنڄاݨ کرے اور جیندے ہتھ اچ ہتھ ݙتے اوندی پہچاݨ کرے، اپݨے سڄݨاں دی سنڄاݨ نہ بھلے۔ اللہ فرمائے، میکوں قسم وحدانیت دی کہ دنیا تے توں میرے محبوب نال جتنا جڑدا ویسیں، میں کائنات اچ اتنا اچا کریندا ویساں۔ ساکوں کون نہ ڄاݨدا، اساں اپݨی ڳالھ کرنے۔ اساں اپݨی ڳالھ کرنے، ساکوں کون نہ ڄاݨدا۔ جݙݨ دا سائیں دا ناں چاتے، ساݙا ناں بݨ۔ کون نہیں ڄاݨدا؟ اللہ سوہݨے فرمائے، میں تہاکوں کریم بݨا تے، مہربان بݨا تے۔ ہک مرتبہ حضور تشریف گھن ڳئے، چھوٹے ہن، بچپن۔ وادی اچ ڳئے تے روندے ٻیٹھن، اماں کوں یاد کر تے۔ پیو ماء یاد آندے یا کائنا یاد؟ الاؤ چا۔ جے جیڑھی ماء ہی محمد دی ہووے۔ میں پچھلے ݙیہاڑے اماں دی شان پڑھ ڳیا جی۔ اوہی نبی دی ماء دی شان۔ کلیجہ ٹھرے، لیکن ہݨ میں ول جملہ ڳل پیا کریندا، روندے ٻیٹھن۔ ابو جہل ایویں سواری تے ٹرے، اٹھ دے سوار تے ایویں گزر ڳئے۔ ݙٹھس۔ میݙا بھتریجا روندا ٻیٹھے، لیکن علماء فرمیندے اختلاف کریندن کہ چاچا کوئی نہیں، لیکن بعض ایکوں چاچا آہدے۔ ݙٹھس حضور کوں روندے ٻیٹھے۔ سواری روکیس تے سݙیس۔ تعال۔ بھڄ تے چاتس چا تے، ایں واسطے جو اوں ویلے نبی دا بچپن ہئی تے سوہݨے ہی ݙاڈھے۔ بچے سوہݨے ہوندے۔ ول سوہݨا نبی ہے، جیلے چاتس نا چا کے تے ایویں سواری تے پچھوں چا ٻلھے، او سرداری دماغ تے چڑھی ودی ہے۔ آپ اڳوں ٻہہ تے، تے نبی سائیں کوں پچھوں آکھے، پکڑ ٻہہ، میکوں قابو کر ٻہہ۔ نبی سائیں پچھوں ٻیٹھن، سواری کوں اٹھیندے، سواری اٹھدی۔ بڑا قیمتی اٹھ ہے، سرخ اٹھ ہے، بڑا مہنگا اٹھ ہے، سرخ اٹھ۔ بڑی قیمت ہوندی ہے۔ اٹھیندے اٹھدا نہیں۔ ایویں چھک چھک تے مہاراں اوندیاں نک دیاں ناساں پاڑ ٻیٹھے۔ اٹھیا نہیں۔ تلے لہہ تے آہدے، تیکوں کیا تھی ڳئے؟ تیکوں کیا تھی ڳئے؟ اٹھ اپݨا منہ پچھاں پھیر تے اے ایویں مارے، اے آکھے، سوہݨے کوں اڳاں ٻلھا۔ ہائے ہائے، الاؤ چا یار، سبحان اللہ، جیکوں سمجھ آوے۔ جانور اشارے کرے، بدبختا توں اڳے ویندے۔ جیندے پچھے کائنات ٹرنی ہے، پچھاں ٻیٹھے تھیا، اوکوں اڳاں ٻلھا، میکوں ٹردا نہیں۔ چا تے سوہݨے نبی سائیں کوں اڳوں ٻلھائے، اٹھی تے بھڄ تے سواری ایویں ٹریے، بجلی دی رفتار ہی گھٹ۔ ایݙا رفتار ہے ٹرے تے خوش تھی تے ویندا پئے تے ہوائیں لڳدیاں ویندن۔ تے جتھوں ایویں اٹھ بھڄدا ڳئے نا، ہر پاسوں آوازاں آندیاں، مرحبا، مرحبا یا محمد، مرحبا یا محمد۔ اساں کتنے خوش نصیب فضاواں ہیں، کتنے خوش نصیب علاقہ ہے جو اتھ محمد دا گزر پیا تھی۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ کون ہے جیڑھا میرے محبوب دی کہیں کوں مثال بݨا؟ مر نہ ونڄے آکھݨ توں پہلے، فوت نہ تھی ونڄے، برباد نہ تھی ونڄے جیڑھا حضور دی مثل آکھے۔ ٹر تے چا تے ڳئے نا تے ابو جہل جیلے گھر پہنچے تے ٻلھائے سواری کوں، لہائے۔ بڑا حیران ہے، کہیں نال ٻولیندا نہیں، الیندا نہیں، ٻولیندا نہیں۔ اوئے سردارا، کیا تھی ڳئی؟ الیندا کیوں نہیں آ؟ اوں آکھے، یار میکوں سمجھ نہیں آئی، میں ٻال سمجھ تے چاتے چا، پچھوں ٻلھیناں سواری نہیں ٹردی، اڳوں ٻلھیناں سواری رکدی نہیں۔ جیڑھی تھاں توں گزردا ڳیا، سلام آندے ڳئے، پیغام آندے ڳئے، مرحبا استقبال تھیندا ڳئے۔ حیران تھی ڳیا کہ او ناں ہی ڄاݨدے ہن جو محمد پیا ویندے۔ صلی اللہ علیہ وسلم۔ ایݙا سوہݨا نبی سفر پیا کریندے۔ ہݨ پچھے بٹھا دی ٻئی ڳالھ سݨدے وے، ہے ساݙا بھتریجا، لیکن ایں سماں ساݙے جڳ اچ خاندان اچ ٻال کوئی نہیں آیا۔ اللہ دی قسم ہے، اودا خاندان ٻیٹھا دا۔ اللہ فرمائے، میں جڳ اچ نہیں بݨایا۔ تیری خیر۔ میں جڳ اچ نہیں بݨایا۔ ہݨ قرآن کنوں پچھو چا، اے سوہݨا ہے کیویں؟ تہاݙی سارے دی بیٹری ٻولے تاں میں الاواں ذرا۔ تساں اے جلسہ چھوڑے، میں رات جلسے پڑھے، تے اسٹیج تے میکوں نندر آندی ٻیٹھی ہے، کیونکہ سفر دے ساݙیاں نندراں ہی سفر اچ ہو جائے۔ لیکن اللہ واسطے میں جیڑھی آیت پڑھدا پیاں، تہاݙا کلیجہ ٹھرسی۔ اگر قرآن سݨنا چاہندے وے، درود شریف پڑھو تے میں ذرا ذوق وچ پڑھاں۔ اللہ کریم فرمائے، میرا سوہݨا نبی، شالا کݙاہیں کجھ نہ تھیوی، اتنا رویندیں جتنا محمد روندا۔ علماء فرمیندن، نبی سئیں کݙاہیں دولت دے پچھے نہیں رنے۔ تاریخ گواہ ہے، نبی سئیں کݙاہیں اولاد دے پچھے اتنا نہیں رنے۔ میرے سوہݨے نبی دیاں اکھاں دیاں آنسو کݙاہیں اپݨی شان واسطے نہیں نکلیاں۔ جݙاں وی روندے ہن، اللہ فرماوے ہا، محبوبا کیوں ٻیٹھا رونیں؟ اللہ میکوں ٻیا کوئی فکر نہیں، جنہاں دے ہتھ میں محمد دے ہتھ اچ ہن، جیڑھی میری امت ہے، میری امت دا کیا حال؟ امتی کوں اپݨا ہی پتہ، امتی کوں اپݨا ہی پتہ کائنی، میں ٻیٹھا کیا، میں کریندا کیا ودا۔ لجپال دے ہتھ اچ ہتھ ݙتے ای، ایݙی برکت والا چہرہ مبارک ہے۔ مدینے پاک دا شہر ہے، مدینے پاک۔ ہݨ ہک لفظ یاد رکھائے جو نبی کوں امت نال کتنا پیار ہے، نبی سئیں امت واسطے کتنے کریم ہن، کتنے انسانیت واسطے نبی سئیں مہربان ہن۔ مدینے پاک دا شہر ہے، مدینے دے دیہات دے اندر ہک وستی ہے، ہک علاقہ ہے، اتھاں ہک ٻچہ ہے جیڑھا ٻکریاں چریندا، ٻکریاں دا چرواہا ہئی، ٻکریاں چڳیندا۔ ہک ݙینہہ ٻکریاں چردے چردے مدینے پاک دی وادی دے قریب آئن۔ ہک پہاڑ دا اوڈھرا، ٻکریاں چردیاں کھڑین تے ٻال جو ہا ٻہہ تے کھیݙدا ٻیٹھے۔ کیا ݙیہدیں ایویں سوہݨے چہرے والا ہے، سوہݨی صورت والا ہے، سوہݨی سونہہ والا ہے۔ ایویں گزر تھئے، ٻکریاں چرا چھوڑ ݙتے، چڳݨ چھوڑ ݙتے نے۔ انہاں دے منہ چا تے اوندی زیارت پئے کریندن۔ ٻال ݙٹھے، اللہ خیر ہووے، کون پیا گزردے؟ اے تاں جانور ہن، انہاں کوں کیا خبر کون پیا گزردے؟ جیویں حضور گزردے ڳئے، اے آجڑی آہدے ٻکریاں دے منہ اونویں مڑدے ڳئے، پھردے ڳئے۔ نبی سئیں اوڈھر تھی ڳئے، ٻکریاں اݙاہیں بھڄیاں جݙاں محمد توں۔ اللہ والا تھوڑا جیہا لاؤ۔ ٻچہ آہدے میں ݙٹھے، میں ہݨ سݨدا تاں ہامی محمد ہے، پر ݙٹھا کیا؟ کیویں سݨدا ہاویں؟ او آکھے میں جیڑھے گھر اچ ٻاہندا ہامی تے ٻکریاں گھن آندا ہم ہیں پاسے۔ تے میݙے گھر والے سارے یہودی ہن، قبیلہ یہودیاں دا، تے میکوں سویرے آکھن، مدینے نہ ونڄیں۔ ٻیٹھے وے؟ سبحان اللہ۔ الاؤ، الاؤ۔ ہݨ ای ودی ہے قوم جیڑھی آہدی ہے مدینے نہ ونڄاہے، مکے ونڄاہے۔ میݙے کٹھے ہک حج کرݨ ڳیا، اللہ معاف فرماوے، میں کدے تنقید نہیں کیتی، لیکن ہک جملہ آ کے میں عرض کریندا پیاں، ناں نہیں گھندا میں۔ کٹھے ڳئے تے پچھے سارے ارکان مکمل کیتے مکے پاک اچ، تے پیا آہدے یار ہݨ مدینے ونڄݨ دی کوئی ضرورت نہیں۔ میݙا دل پھٹݨ کوں آ ڳئے، میں کہ اتھ نہیں، میں اپݨے علاقے دی سلام کوئی نہ کریساں، میں مدینے والا۔ مدینے دے بغیر چارہ کیا؟ یہودی کیا ٻیٹھے آہدن مدینے نہ ونڄیں۔ آہدے میں ہک ݙینہہ پچھݨا کیتے، خیر اے مدینے رکیندے وے؟ اوں آکھے نہ، مدینے ٻکریاں نہ گھن ونڄیں۔ ہک جوان ہئی سوہݨا ݙاڈھا ہئی، رڄ اخلاق۔ ݙاڈھا سوہݨا ہے۔ اگر توں چلا ڳیوں تاں توں ہوندا بݨ ویسیں، ساݙا کوئی نہ ہوسیں۔ ہݨ قسمت جاڳدی پئی ہے، قسمت جاڳ پوندی ہے نا۔ مقدر جاڳ پوندے، ستارہ چمک پوندے۔ ٻکریاں کوں ݙٹھس، ٻکریاں اݙے منہ کیتی کھڑن۔ پچھوں بھڄے، ݙیکھاں تاں سہی کون ہے۔ آہدے اللہ دی قسم ہے، جیویں میݙی نگاہ انہاں دے چہرے تے پئی ہے نا، میں چھاتی دا زور لائے، میݙی دید محمد دے چہرے توں نہیں ہٹی۔ اللہ نصیب فرمائے، اللہ دیدار نصیب فرمائے۔ چہرے توں نگاہ نہیں ہٹی، میں اپݨی طاقت لائی ہے چھاتی دی، دید نہیں ہٹی۔ لیکن جلے آپ اوڈھر تھی ڳئے نا، پچھے میں زمین تے ٻہہ تے روندا ٻیٹھا۔ میکوں گھر بھل ڳئے، میں ایہو کجھ آہدا، محمد ول کݙاں لنگھسیں؟ تیرے عاشق ٻیٹھے نو اعلان ذرا۔ ولا کݙݨ گزر تھیسی؟ ٻیٹھا شام تک ٻیٹھا، حضور تاں تشریف گھن ڳئے کہیں پاسے۔ شام کوں گھر ڳئے، ٻکریاں ڈھکیس، گھر روندا ٻیٹھے، کہیں نال ٻلیندا نہیں۔ خیر ہئی میݙا پتر، کیا تھی ڳئی؟ انہاں آکھے ٻئی ڳالھ سݨدے وے، ٻکریاں کھڑیاں ہن تے مدینے چوں ہک جوان وادی چوں گزرے۔ ڄاݨدا تاں ہم کائنا، پر نگاہ ڳئی اے، دید ہٹدی نہیں اوندے چہرے توں۔ نگاہ ہٹدی کوئی نہ۔ او سمجھ ڳئے، انہاں آکھے ٻئی ڳالھ سݨنے پترا؟ او آکھے جی۔ او آکھے جیندے واسطے رکیندے ہاسے تاں لڳدے اوہو گزر ڳئے۔ اے حقیقت ہے وے، استاد صاحب ٻیٹھن، حقیقت ہے، جیکوں تساں دبیسو نا، جتنا دبیسو اتنا اللہ اچا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں کوں اللہ عزت ݙتی ہے، چا تساں آکھے جو ایکوں عزت کیوں ملی ہے، میں ایکوں دباواں۔ اللہ فرمیندے میں ݙتی ہے، بدبختا تیں ݙتی ہے، جے عزت ݙے سڳدا تاں حفاظت ہی۔ سبحان اللہ۔ ایویں ہے یا کائنا مارکا؟ جے اللہ ݙیویا تے بندے کھس گھنن نا، ڳالھ تاں مک ڳئی۔ جلے انہاں ایہو ڳالھ کیتی تاں انہاں آکھیا، اچھا ایہا۔ انہاں آکھیا، چل، ہݨ ونڄے پرے کنوں ونڄے، پرے کنوں قریب نہ ونڄے، اوں پاسے نہ ونڄے۔ آہدے اللہ دی قسم ہے، جلے صبح تھئی ہے نا، میں ٻکریاں کنوں اڳوں بھڄدا، ٻکریاں میں کنوں اڳوں۔ او جتھاں دیدار حضور دا تھیا، میں انہاں توں پہلے بھڄدا جو میں زیارت کراں، متاں گزر تھی ونڄے۔ ٻکریاں میں توں پہلے بھڄن، نہ بکھ ہے نہ کئی شے، دوڑدیاں پئن۔ میں چھاتی دا زور لائے، ٻکریاں وی چھاتی دا زور لائے۔ آہدے کیا انہاں چڳݨا تے کیا میں چڳاوݨا۔ اللہ کرے عشق دی ریت نہ لڳے۔ جے جنہاں کوں عشق دا پاݨی لڳ ڳئے نا، انہاں کوں جہان وچ ٻئی کئی شے چنڳی نہیں لڳدی۔ جنہاں کوں رب نال عشق تھی ڳئے نا، او آہدن بس رب ہے، باقی کجھ۔ جنہاں کوں نبی سئیں نال عشق تھی ڳیا، آہدن محبوب ہے بس۔ ساݙی ساری خوشی اتھائیں ہے، ساݙا سارا نظام۔ پہنچ ڳئے، ݙوپہراں دا ویلا تھئے، ظہر دی نماز the time آ، ایویں حضور دا گزر تھئے۔ ہݨ تہاݙا دل جاڳدا ٻیٹھا ہووے تے میں پڑھاں چا۔ تہاݙی میݙی قسمت دی جاڳ پوسی، اساں سہرے پڑھدے ودے ہیں بہانے، کݙاہیں تاں سئیں دا کرم تھی۔ ایہی لے بہانے، اللہ کرے کہیں دا کوئی وارث ہووے، لاوارث کوئی نہ ہووے۔ جنہاں دے وارث نہیں ہوندے، او برباد تھی ویندے۔ بھاویں زمیناں جائیداداں ہی ہوون، اللہ کرے لاوارث کتا ہی نہ۔ بندہ تاں دور دی بات ہے، لاوارث دی کیا اوقات ہوندی ہے، کئی شے نہیں ہوندی۔ ایں واسطے اللہ سوہݨے فرمائے، میں تہاکوں بݨاوݨ والا مالک ہاں، میں بݨا تے دنیا تے بھیڄے اور کائنات تے تہاکوں لاوارث نہیں کیتا، محمد تہاݙا وارث بݨا کے بھیڄے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ ٻچہ اے روندا اے، ظہر the time اے، ٻکریاں چردیاں نہیں، او رات تک نہیں جتھوں ماہی گزرے، جتھوں سوہݨے دا گزر تھئے۔ ٻکریاں اݙائیں ݙیہدن، اے آئے ہوں ٻنے تے ٻیٹھے، قسمت جاڳ پئی اے، نبی سئیں دا گزر تھئے۔ آہدے اللہ دی قسم اے، میں ݙٹھے وادی دے جانور قطاراں بݨا تے اوں راہ تے کھڑے ہن جتھوں محمد دا گزر۔ اوں راہ تے کھڑے ہن، جلے گزرن حیران تھیاں۔ میں دوڑ تے آیاں، میں آ تے سوہݨے دے قدماں اچ ٻیٹھی آں۔ میں کہ سئیاں، ساری رات نندر نی آئی، ساری رات میݙی دید سکدی رہ ڳئی ہے تیں سوہݨے دے دیدار واسطے۔ توں کون ہیں؟ کتھاں رہندیں؟ کتھوں آئیں؟ ول کݙݨ ملسیں؟ میرا خیال ہے تساں مزہ نہیں کرنا۔ ہلاؤ، ہلاؤ، تھوڑا جیہا ہلاؤ چا، قسمت۔ کݙݨ ولسوں، ولا آسوں؟ جیلے ٻچے حضور دے قدماں اچ ٻہہ تے آنسو وہائن، میݙے نبی کریم مہربان، ایویں ٻچے کوں بغل کنوں پکڑے نے، اٹھائے نے، نبی سئیں چھاتی نال لائے، بوسہ ݙتے نے، فرمایا، کتھوں آئیں؟ توں کون تھیندیں؟ سئیاں، مسافر آں، ٻکریاں دا چراں، میں تاں نہ ڄاݨدم دنیا اچ کئی بندے ٹردے ہن۔ کل تہاݙا گزر تھئے، کل توں میݙا دل اپݨا نی رہ ڳیا، میݙی اکھ اپݨے وس اچ نی رہی، میݙا دل اپݨے وس اچ نی رہیا۔ سئیاں، ساری رات نندر اݙ ڳئی ہے، تیں محمد دے چہرے دی زیارت تھی۔ ایویں حضور دا گزر تھئے، فرمایا، اچھا کون؟ حضور کوں پتہ لڳے فلاں قبیلے دا ہے، پتہ ہے او تاں سارے یہودی، او تاں سارے مخالف ہن، بڑے زور دے مخالف ہن۔ پتہ ہوندے نا مخالفاں دا، بڑے زور دے، منہ کنوں پتہ لڳدے، زبان کنوں۔ مخالف دے منہ کنوں پتہ لڳدے، زبان کنوں پتہ لڳدے۔ ہک سیاݨا بندہ آکھے، مولوی صاحب، میں کہیا کہ بھولا ہیں توں، میں کہ کیا؟ اوں آکھے، دشمن ٹردا ویندا، ول وی پتہ۔ ڈھلے تھی ڳئے۔ سیاݨے بݨے کرو، دانا بݨے کرو۔ نبی دا کلمہ پڑھے وے، او سوہݨی ہستی دے ہتھ تے ہتھ ݙتے۔ جیلے گزرے، حضور فرمائے، توں اتھوں آئیں؟ جی ہا۔ سوہݨے نبی دلاسا ݙتے۔ آ فرمائے، ٻکریاں چرا۔ شامی جیلے گھر واپس ولے، گھر ٻہہ ڳئے، پچھݨا کیتے نے، خیر ہے؟ آہدے، میں ہک محمد ہے جیندی زیارت کر، میں ٻیا تاں نہیں ڄاݨدا، اوکوں محمد کریم سݙیندن۔ جیویں ناں سوہݨا ہے، اونویں اخلاق سوہݨا ہے۔ اماں، میکوں جیلے چھاتی نال لائے نے، میکوں اتنی تسلی آئی ہے، اتنا مٹھاس ملے، پیار ملے، تے ڄاوݨ والی ماں کنوں اتنی محبت نہیں ملی، جیڑھی محمد دے سائیں۔ جیلے رخ ݙسیندا، اماں، زلفاں ایئن، چہرہ ایئن، عمامہ شریف ایئن، ٹردے ایئن، اکھ مبارک ایئن۔ جیلے ماں کوں پتہ چلے جتھوں رکیندے ہاسے، اے اتھائیں پہنچ ڳئے، او ہستی دی زیارت کر رہے، سارا قبیلہ کٹھا تھی ڳئے۔ پابندی لئی اے نے، ٻچہ، اڄ کنوں بعد توں ٻکریاں نہ چریسیں، ایں وادی اچ نہ ویسیں، توں اتھائیں گھر رہسیں، ساݙی پابندی ہے۔ ٻچہ کتھ رک سڳدا؟ قبیلے نے فیصلہ کیتے، ساݙے خاندان چوں ہک بندہ ہے، جئیں زیارت کیتی ہے، غلام بݨ ڳئے۔ ایویں کرو، اینکوں قید کر چھوڑو۔ کمرے چ بند کر ݙتے نے۔ کجھ ݙیہاڑے، کجھ راتاں، جیلے پاݨی ݙیندن، پاݨی نہیں پیندا، کھاݨا ݙیندن، کھاݨا نہیں کھاندا۔ رات دی اکھ دی نندر ختم تھی ڳئی ہے، جاڳدے گزری ہے، ٻال کوں روڳ لڳ ڳئے، ݙاڈھا بیمار تھی ڳئے، ݙاڈھا لاچار تھی ڳئے، ݙاڈھا کمزور تھی ڳئے۔ آخر ڄاوݨ والی ماں آئی، او ماں دیاں مامتاں تڑپ ڳئے۔ رو تے آہدی، او میݙا ٻچہ، تیکوں کیا تھی ڳئے؟ توں پاݨی نہیں پیندا۔ ٻچہ، تیکوں بکھ نہیں لڳدی، تیکوں نندر نہیں آندی، تیݙے جسم دی حالت ہے، بیمار تے کمزور تھی ڳئے۔ کجھ ݙیہاڑے ول ٻچہ الیندا نہیں، ستا پئے۔ آخر کار حالات ایں تھن جو موت دی کشمکش اچ آ ڳئے، ایویں کشمکش اچ آ ڳئے۔ ماں ہک ݙیہاڑے دل اچ سوچے، متݨ موت آ ونڄے، میݙا بیٹا ہے، میݙیاں آندراں ہن، میݙے دل دا سکون ہے، پچھاں تاں سہی میݙا ٻچہ۔ تیکوں کیا روڳ لڳ ڳئے، تیکوں کیا تھی ڳئے؟ تیݙی زندگی دی آخری کوئی خواہش ہووے تاں ݙس تاں سہی۔ ماء پچھدی ٻیٹھی ہے، آہدی ہے، ٻچہ، پاݨی پی جا، ݙو لقمے کھا جا، اگر تیݙے دل دی کوئی تمنا ہووے، میں ماء وعدہ کرینی آں، متݨ موت آ ونڄے، میں پورا کرینی آں۔ جیلے ایہا ڳالھ تھئی ہے، ٻچہ اٹھی تے ٻہہ ڳئے، آہدے، اماں، پکا وعدہ پئی کرینی ہیں، اگر واقعی میݙے دل دی تمنا پوری کرینی ہیں، میکوں قبیلے دی تمنا نہیں، میکوں مال دی تمنا نہیں، میکوں جائیداد دی تمنا نہیں، میکوں قبیلے دی تمنا نہیں۔ بیٹا کتھ دی ہے؟ آکھے، اگر دل دی پوری کرینی ہیں، ہک وار محمد ملا چا۔ الاؤ یار، جیکوں سمجھ آ۔ کیکوں ملا چا؟ الاؤ چا، الاؤ چا۔ سوہݨے محمد کوں ملا چا۔ اوں آکھے، بیٹا، اے تیݙے وݙے وݙے سردار ہن۔ اے رس پوسن، سردار ہن۔ تے اولے پڑھدے کھڑے ہن، لیکن ݙو کٹھے پڑھدے پئے ہن، مزہ نہ آندا پیا۔ جو کلہا پڑھیا، بڑ مزہ۔ سبحان اللہ۔ ٻچہ ایویں رو تے آہدے، ودے کے سردار؟ اوں آکھیا، سرداریاں تے مختاریاں، سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو ڳیاں سرداریاں۔ کون ہے سردار؟ کیڑھے سردار؟ اے تاں سردار رہے ہی نہیں۔ میݙے کنوں پچھ، میݙی اکھ کنوں پچھ، سردار ہے کون؟ سردار ٻیٹھے وے، الاؤ چا۔ سرداریاں، مختاریاں محمد اتے ختم ہو ڳیاں دلداریاں۔ دلداریاں تے یاریاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو ڳیاں سرداریاں۔ یاریاں اتھائیں ختم، بس۔ دلداریاں اتھائیں مک ڳئن۔ ایں کنوں وݙا کوئی یار ہی کائنی، ایں کنوں وݙا دلدار ہی کائنی۔ جیلے ماء ڳالھ کیتی ہے، ٻچہ اٹھی ٻیٹھے۔ ماء آہدی ہے، ٻچہ، کجھ پیویں ہا، کجھ کھاویں ہا، میں ماء ہاں، میکوں سکون تھیوے۔ اماں، تیں وعدہ کیتے، جیڑھی دل دی تمنا ہووے پوری کریساں۔ میکوں سوہݨے نبی دی زیارت کرا۔ ماء سڄے کھٻے ݙیہدی ہے، آہدی ہے، ٻچہ، تیݙا بابا دشمن ہے، تیݙا ݙاݙا دشمن ہے، تیݙا خاندان مخالف ہے، تیں میکوں امتحان اچ پاتے، میں کیویں اوندی زیارت کراواں؟ میں عورت ذات دا کیویں زیارت کراواں؟ پر آہدے، اماں، وعدہ وفا کریں، اگر محمد دی زیارت نہیں ہو سڳدی، میݙی ساعت زندگی اڳاں نہیں ٹر سڳدی، میݙی زندگی دیاں ساہواں، میݙی خوشی دیاں آسراں ساریاں سوہݨے نبی دے ختم تھی ڳئے۔ جیلے ماء وعدہ کیتے، ٻچہ، پاݨی تاں پی، اندھارا تھی ونڄے، میں ماء تیکوں گھن ویساں۔ ایݙوں ای ارادہ کیتے، مغرب دی نماز تھئی ہے، حضور نماز پڑھائی ہے، نبی سئیں فرمائے، سیدنا صدیق اکبر، جی یا رسول اللہ، عمر، جی یا رسول اللہ، عثمان، جی یا رسول اللہ، علی، جی یا رسول اللہ۔ فرمایا، جلدی کرو، اڄ میݙا دل پیا ٻجھیندے، یار کوں یار یاد پیا کرے۔ اڄ میݙا دل مونجھا ہے، یار کوں یار یاد کریندا پئے۔ اڄ ذرا ڄلوں نہ تھے نہ سوہݨیا کتھاں فلاں وستی اچ۔ سوہݨا عمر سئیں اڳوں آ تے آہدے، سوہݨیا، او تاں دشمناں دی وستی۔ ٻیٹھے وے یار، الاؤ چا۔ مخالفاں دی وستی ہے، تہاکوں کجھ ہو ڳیا، ساݙی جند نکل ویسی، ساݙے وجود مک ویسن۔ دشمناں دی وستی ہے، برداشت نہیں کر سڳدے۔ حضور مسکرا تے فرمایا، عمر، جئیں عزت بخشی ہے، او پہرے دا حفاظت ہی کر۔ چلو تاں سہی، یار روندا پئے۔ ایویں حضور ٹرن، میں تہاݙے کول پچھداں، کیݙا سوہݨا منظر ہوسی۔ اللہ، اللہ۔ ساݙے واسطے لمحہ ہے، اللہ دی قسم۔ پیو بیمار تھیا پئے، پتر پچھݨ۔ بھرا تڑپدا پئے، بھرا کوں پرواہ کائنی۔ جیندے میلاد اچ آیا ٻیٹھے، سݨ میݙے محبوب دا اخلاق۔ حضور ٹر پن خرامے، خراماں وچ ٹرین۔ کیݙی سوہݨی ٹور ہوسی، کیݙا سوہݨا گھر ہوسی، جتھاں محمد دی آمد ہوسی۔ جلے حضور ٹرین نہیں، تے حضور تشریف گھن آئے۔ جلے آ تے ٻچے دے دروازے تے آئے، دروازے تے دستک ݙتی ہے۔ دروازہ کھلے، کون؟ انا محمد رسول اللہ۔ میں اللہ دا رسول آیا کھڑا دروازے تے۔ دروازہ کھلے۔ علماء فرمیندن چارپائی تے ستا پیا، مدہوشی اچ ہا۔ ہوش، الاؤ چا، ہوش کائے نہ ہا، ستا پیا۔ جلے حضور تشریف گھنن، آپ دعا فرمائیے، آپ واپس ونڄݨ لڳن، فرمایا ایویں کراہے، اگر ایکوں کجھ تھی ڳیا تاں میکوں اطلاع ݙیواہے، ورنہ صحیح تھی ڳیا تاں میں محمد دیدار کراں۔ الاؤ چا ذرا سبحان اللہ۔ حضور تشریف گھن ڳئے۔ ایندی جیڑھی مدہوشی ختم تھئی ہے نا، اٹھی تے ٻیٹھے۔ اماں کوں آہدے رو رو تے ہتھ لا تے نا چارپائی دے چمدے۔ سبحان اللہ۔ زمین تے ہتھ لا تے چمدے۔ دروازے کوں ہتھ لا تے چمدے۔ ہر پاسے روندا تے بھڄدا۔ ماں پچھے، ٻچہ خیر ہے؟ آکھے، اماں اے ݙس بھلا میݙے محمد آئن؟ تساں اتھاں ٻیٹھے کائے نہیں بھیا۔ محمد کریم تشریف گھنن، ماں رو تے آہدی، ٻچہ توں تاں مدہوش ہاویں، تیکوں تاں ہوش ہی کوئی نہ، پتہ ہی کوئی نہ ہا۔ تیکوں کیویں پتہ جو آپ آئن؟ آہدے، اماں بھولی تھی ڳئی ہے، جتھ محمد دے قدم لڳ ونڄن، حویلیاں ݙسیندن جو محمد آ ڳئے۔ صلی اللہ علیہ وسلم۔ اے فضاواں ݙسیندیاں پن، اے علامتاں ݙسیندیاں پن۔ میں تہاݙے کنوں پچھداں، جے یہودیاں دا ٻچہ تھی تے حضور نال پیار کرے تے مدینے دا یار سڄݨاں سمیت، دوستاں سمیت، غلاماں سمیت اوندے گھر اچ آون، دشمناں دی پرواہ ہی نہ کرن، آ تے دعائے رحمت فرماون۔ علماء فرمیندن حضور دی دعا دی برکت نال کئی سال ٻچہ زندہ ہی رہیا تے محمد جا کلمہ ہی۔ اچا اچا الاؤ، اچا اچا۔ اے حضور دی کریمی ہے، حضور دی مہربانی ہے۔ اساݙا دل حضور نال لڳا۔ اور یاد رکھائے، جیویں نبی کریم ہن، ایویں حضور دی آل وی۔ اچا الاؤ چا، اچا الاؤ چا۔ حضور دی آل وی۔ قبلہ حاجی صاحب ٻیٹھن تے حقیقت ہے، اللہ انہاں دی عمر برکت عطا فرماوے، عبدالرحمن کوں اللہ اجر نصیب کرے۔ ایندے تے جتنی بھی اللہ رزق برکت پیندے، جیڑھی شے اللہ نعمت ݙیوے، کراچی اچ انہاں کوں سݙوا تے انہاں کولوں دعا کروے۔ تے میں ہک ݙینہہ آکھیا چا، میں کہیا کوئی وݙے مولوی صاحب کوں سݙ گھنیا، کوئی پیر صاحب کنوں، رو تے آہدے، ایں کنوں وݙا پیر ہی کوئی ہے میݙا۔ اللہ عزت بخشے۔ بھل تساں ݙیہدے ٻیٹھے وے جو سفر کیویں زندگی دا سوہݨا گزردا۔ اللہ کݙہیں تنگی نہ ݙیونے۔ اور جیڑھا پتر اپݨے پیو ماں کوں ہیں نظر نال ݙیکھسی، انشاءاللہ اوکوں اللہ عزت نصیب۔ تھک تاں نہیں وے ڳئے؟ اچا اچا، کیونکہ اڄ بندے تھک ویندے۔ ہائے ہائے۔ اللہ تہاکوں عزت بخشے۔ فرمائش پڑھاں چا ذرا؟ اچا الاؤ چا ذرا، کلیجہ ٹھرسی۔ اے فرمائش ایویں نہیں کریندا ہے۔ ہاں، اے نٹیک بالکل نیٹ دے اتے نچوڑ کر تے ولا کریندے فرمائشاں۔ میں عرض کریندا پیاں کہ جنہاں دی رب نال لڳ ونڄے نا، تے محبوب نال جڑ ونڄے، اللہ دی قسم ہے، اے مال کیا ہے، او تاں جان ہی قربان کر چھوڑے۔ اے مال، او تاں جان ہی قربان کر چھوڑیندے۔ حضرت امام حسن تے حسین کریم، نبی سئیں دے نواسے، جیڑھے حضور دی چھاتی دے پلݨ آلے، کھیݙݨ آلے، جنت دے پھل، جنت دیاں خوشبوآں۔ حضرت امام حسن تے حسین، تساں کربلا اچ قربانی سݨی ہے، تے میں تہاکوں بچپن دی قربانی سݨاواں جو انہاں لجپالاں امت نال کیݙا پیار کیتا۔ ہݨ سارے اچا سبحان اللہ آکھسو تے میں پڑھساں۔ یمن دا بادشاہ ہے، ٻچی بیمار تھئی ہے، اوندی لوت تھی ڳئی ہے، منجے کوں چمبڑ ڳئی۔ کئی سالیں توں بیمار ہے، پتر بابا بادشاہ ہے۔ جیلے واپس گھر آلے پاسے آندے تے ٻچی کوں ݙیہدے نا، کلیجہ ٻاہر آندے۔ تے دھاڑ مار تے آہدے، بھا لیساں ایں حکومت کوں، جیندی حکومت اچ ٻچی کوں شفا ہی نہ ملے۔ کیا کریساں ایں طاقت، کیا کریساں ایں پیسے دا؟ روندے، کھادا سواہ تھی ویندے، واپس ویندے۔ ہک ݙیہاڑے کاوڑے سارے مشیراں کوں کٹھا چا کیتس۔ آہدے، یار، میݙے کول جتنا پیسہ منگدن، منگ گھنن، میݙا پتر تاں ہے کائنا، ہے تاں میݙی دھی، میݙی چنگیر تاں نی بھری کھڑی، ہکا ٻچی ہے، ہیندا علاج نہ کر سڳدا۔ جتنے عرب دے حکیم ہن، ساریاں کوں سݙو، میں انعام دا علاج ہی کرینداں، انعام دا اعلان وی کرینداں اور ٻچی دا علاج وی کروینداں۔ جیلے سارے حکیم سݙے ڳئے بادشاہ دے محل اچ، ہݨ تساں درود شریف پڑھو تے اڳلی ڳل میں شروع۔ آواز موٹی کر۔ پڑھو چا، تھک ڳئے وے؟ اچا اچا الا، اچا الا۔ تساں بڑے سمجھدار بندے وے، تہاکوں پتہ ہے بھئی مولوی رات ݙینہہ پڑھدے ودن، انہاں نے بیٹریاں وزن مکیا ہو۔ تے اساں ڈھلا سبحان اللہ آکھسوں، جلدی جان چھوڑ ݙیسوں۔ کوئی نہ، کوئی نہ، جیڑھا میکوں ٹائم ݙیسن، میں گھڑی چائی ٻیٹھاں۔ سبحان اللہ۔ اگر تہاݙا دل آہدا پیا ہووے تے پڑھوں چا۔ سبحان اللہ۔ بادشاہ، سارے دانا حکیم کٹھے تھی ڳئے، جمع تھی ڳئے۔ بادشاہ اعلان کیتے، کوئی ہے جیڑھا میݙی ٻچی دا علاج کرے، میں انعام دا اعلان کرینداں جو ادھی حکومت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙی ٻچی دا علاج کرے۔ اعلان کیتس، ول فوراً پیا آہدے، ہاں ہاں، متݨ خبردار کوئی لالچ اچ اٹھی کھڑے۔ دھیان کرے، ٻچی دا علاج کریسوں، اگر علاج نہ تھیا، ول میں اوندا سر لہا چھوڑیساں۔ بڑے بڑے دانشور حکیم، سمجھدار حکیم، واسکٹاں لڳیاں ہوئین، بڑے ناں آلے حکیم، جیلے اے سݨے نے ݙوجھا اعلان جو ٻچی دا علاج نہ تھیا، سر لہا چھوڑیساں۔ ہݨ ہر کوئی ایویں ٻیٹھے جیویں نانگ سنگھ ڳیا ہووے۔ ہک ٻئے کوں آہدن، کون ہے جیڑھا ایندی دھی دے پچھے اپݨے ٻال یتیم کر؟ ایندی ٻچی ایݙی پیاری ہے، اساں ٻال یتیم کروں، اساں در در ٻالاں کوں رولوں، ساݙے ٻال اتوں ننگے تھی ونڄن۔ کوئی نی پھرکیا، کوئی نی اٹھیا، سارے ٻیٹھے رہ ڳئے۔ جیلے بادشاہ تریجھی دفعہ ایہو اعلان کیتے، ہک حکیم ہے جیندی سفید ݙاڑھی مبارک ہے، عمامہ شریف پاتا ہویا ہے، کپڑیاں دے پیوند لڳے ہوئے، ایویں اٹھی کھڑے، انہاں مجمع دے وچ اٹھی کھڑے، حکما دے وچ اٹھی کھڑے۔ جیلے بادشاہ ݙٹھے، اتے تلے ݙیکھ تے آہدے، اوئے حکیما، خبردار، میکوں لڳدے توں لالچ اچ اٹھیا کھڑیں جو علاج دا تکا لیسیں، غریب جو تھیوں، ٻچی کوں شفا مل ڳئی، انعام مل ویسی، اگر نہ ملیا تاں مر ویسیں، توں غریب ہیں، ہیں واسطے اٹھی کھڑیں۔ جیلے بادشاہ نے دڑکا ݙتے، اللہ دی قسم عام حکیم تاں ہا کائنا، ایویں اکھ اچ اکھ پا تے آہدے، خبردار، خبردار بادشاہ، میکوں دڑکا نہ ݙیویں، میں لاوارث حکیم نہیں، میں وارثاں آلا حکیم ہاں۔ او پچھے، تیݙا کون ہے وارث؟ آکھے، میرا محمد وارث۔ الاؤ یار، الاؤ۔ اللہ کرے وارث ہووے، اچا الاؤ، اچا۔ وارث سمجھو اللہ کرے۔ میݙا سوہݨا نبی وارث ہے، میݙا رسول وارث ہے۔ او آکھے، تیݙا ناں کیا ہے؟ آہدے، میݙا ناں محمدی حکیم ہے۔ میکوں دڑکا نہ ݙیویں، میں لجپال نبی دا کلمہ پڑھدا۔ ہݨ ساریاں دے سامݨے بادشاہ پچھے، تیݙا وارث کون ہے جیندے تے ایݙا ماݨ ہے، ایݙا تیکوں ماݨ ہے، ایݙی امید ہے، جیندے وارث دے اتے توں ایݙا وݙا اعلان کھڑا کریندیں؟ انہاں دے سامݨے کھڑ تے اللہ دا قرآن پیا پڑھدے۔ کیا فرمیندے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما كان محمد، محمد، محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله، ولكن رسول الله وخاتم النبيين۔ جیکوں قرآن چنڳا لڳے، اس واسطے۔ اچھا، عربی سمجھدے ہیں؟ جیلے اسم مصطفیٰ آئے نا، ایویں گردن جھکیے، ہک ٻئے کنوں پچھدن، بھلا اوہو محمد؟ کیݙی شہی ہے میرے نبی۔ اچھا، توں محمدی حکیم ہے، چلو علاج کر۔ اوں آکھے، میری بھی شرط ہے، تیری شرط ہے نا میری بھی شرط ہے۔ اوں آکھے، کیا؟ اوں آکھے، ݙو معصوم ٻچے، محفوظ گناہیں کنوں، ݙو ٻچے منگوا، ولا میں علاج کریساں۔ اوں آکھے، خیر۔ اوں آکھے، سݙوا تاں سہی، گھنوا تاں سہی۔ ہݨ اوکوں بھولے کوں سمجھ نہیں آئی کہ او فقیر آہدا کیا کھڑے، نبی دا نوکر آہدا کیا کھڑے۔ اوندے دماغ دی آئی فتور، میں بادشاہ ہاں، میݙے کول پیسہ ہے، میݙے کول دولت ہے، بھلا ٻال منگاوݨ میݙے سامݨے کیا ہے؟ سبحان اللہ۔ اگر ٻئے دے ٻال مرا تے اپݨے ٻال جیواواں، اے حکومتاں دا ورثہ ہے پیا۔ ساݙے ٻالاں کوں کہا تے آپ عیش کرے، مزے کرے۔ اے پراݨی عادت ہے بادشاہاں دی۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ میں کوئی پارٹی دا ناں تاں کہیں نہیں کیتا، میں تاں حضور دے در تے ٻیٹھا۔ ونڄے تہاݙیاں پارٹیاں جیݙے ونڄن، ساݙا در ہا ہی محمد دا، ہے ہی محمد۔ سارے مونجھے تھیسن، پیپلز پارٹی والے منہ لڑکائی کھڑے، نون لیگ والے لڑکائی کو، بھلا تاں اوہ لڑکیا پیا۔ ہر کوئی منہ لڑکائی پیا ہوسے، جیڑھی محمد دی پارٹی والے انہاں دے شان اچے تھئے کھڑے۔ اچا اچا الا، اچا اچا۔ میں ووٹ نہیں منگدا پیا، متاں آکھو کریندا ووٹ منگدا پیا۔ نہ، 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 نہ۔ میں اے ڳالھ نہیں کہندا پیا، لیکن میں ݙسیندا پیا جو ساݙی پارٹی محمد ہے۔ ماݨ ہے بڑا، بڑا شان ہے میرے نبی دا۔ اچھا، جیلے اوں آکھیا نا چھوٹے ٻچے، اوں آکھے کوئی ڳالھ ہے؟ اللہ معاف کرے، جیلے دولت دماغ دے چڑھی کھڑی ہووے نا، ولا بندے کوں سمجھ ٻوجھ ڈھلے تھی ڳئے وے۔ اوں آکھیا میں منگوا کے، اوں آکھیا منگوا۔ اوندا جیڑھا مشیر ہے بڑا ذہین، پھساوݨ والا بندے کوں، چلاک۔ اوں سݙیا، اوں آکھیا جلدی کر، اے ݙو ٻال گھن آ۔ اوں آکھیا سئیں کیویں؟ اوں آکھیا سونے دے ٹھپے ہن، سونے دے پیسے ہن۔ اوں آکھیا ٻی طرح کوئی نہ ݙیسی، پیسے نال کیا نہیں ملدا۔ ونڄ اعلان کر یمن دے وچ۔ کیا اعلان کراں؟ اوں آکھیا پیسے سویں پتر۔ ٻیٹھے وے؟ پیسے سویں پتر۔ جیلے اوں اعلان کیتا تے ہر پاسوں اعلان کریندا ودے، روندا ودے، کوئی ہے جیڑھا پیسے سویں پتر ݙے؟ جتھوں ڳئے ہر کہیں آکھے بدبختا، بھلا پتر ای کوئی ݙیوݨ دی شے۔ ظالما، کوئی پتر ای ݙیندے، کیا اعلان ودا کریندیں؟ جیلے مونجھا تھئے، کہیں پاسوں کئی شے نہیں ملی۔ واپس آئے، ݙٹھے چ ہک ٻڈھڑا ہے، ادھی عمر ہے، جیندے کپڑیاں تے گارا لڳا ہویا ہے، ہتھاں تے مٹی لڳی ہوئی ہے۔ ݙٹھس بندہ مونجھا ہے، اتھائیں رکے، ݙٹھس غریب ہے۔ آہدے وے میاں، تیݙے چوکھے پتر ہن؟ اوں آکھے اللہ دے ݙتے ست پتر ہن۔ اوں آکھے توں ݙاڈھا غریب عجیب ہے۔ اوں آکھے ہک ویلے دی ہے تے ہک ویلے دی کائنی۔ ݙٹھے ہی چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، مزدوری کریندا ودا۔ جلے اوں ایہو لفظ سݨے، اوں غنیمت سمجھے۔ اوں آکھے میاں تیݙی غربت مک ویسی، تیݙی رزق اچ ڈھیسر دی برکت تھی ویسی۔ اوں آکھے کیویں؟ اوں آکھے ݙو چھوٹے پتر چا ݙے، پیسیاں دے سویں چا ݙے، پیسیاں دے بدلے چا ݙے، ہک پاسوں پتر، ٻئے پاسوں پیسے۔ اوں آکھے کس واسطے گھندا ودے؟ اوں آکھے بادشاہ دی دھی بیمار ہے، اے پتر گھنݨ آیا، اے ذبح تھیسن، دل نکلسی، وچوں جیڑھا خون دے قطرے نکلسن، اے دوائی مریسی، بادشاہ دی دھی ٹھیک تھی ویسی۔ جلے ایہا ڳل ݙٹھی ہے، اوں آکھے بدبختا، بھلا پتر ویچݨ دی شے، بھلا کوئی پتر ہی ݙیندے، دھیاں دے بدلے کوئی پتر ہی ݙیندے۔ ظالما کیا تھی ڳئی؟ اوں آکھے توں غریب ہیں، تیݙی غربت مک ویسی۔ جوان اکھیں اچ اکھ پا تے آہدے، بدبختا، تیکوں کئیں آکھے جو میں پلے؟ تیکوں کئیں آکھے جو میں پلینا؟ میں تاں چوکیدار ہاں، جئیں پتر ݙتن، اوہو پتر پلیندے، جئیں ݙتن، اوہو رزق ݙیندے، اوہو سنبھالا لاہندے۔ جلے ایہا ڳل سݨیے جی، جوان مونجھا تھئے، ایویں ٹرݨ لڳے تے ٹردے ٹردے مونجھا تھی تے بادشاہ دا ماݨ مک ڳیا، اڄ غرور مک ڳیا۔ پیسیاں نال کہیں پتر نہ ݙتے۔ اڄ پوری مجمع دے اندر میں بالکل بے وقوف بݨ ویساں، اڄ بے وزنا تھی ویساں، اڄ ماݨ ترٹ ویسی۔ ایویں ٹردا ڳئے، جنگل اچوں گزرے، جلے جنگل اچوں ٹریے، روندا ڳئے، حضور دا نوکر ہے، صحابی رسول ہے، نبی دا دیوانہ ہے، حضور دا مستانہ ہے۔ جلے ݙٹھے جوان زار و قطار روندا ویندے، نال کھڑ تے آہدے، اللہ کرے کجھ نہ تھیوی، اتنا کیوں ویندا رونے؟ اللہ دی قسم ہے، جیویں نبی کریم ہے، ایویں نبی دے صحابہ بھی کریم ہن، جیویں ولی کریم ہوندے، ولی دے نوکر بھی کریم ہوندے۔ اللہ دی قسم ہے، حضور دا نوکر ہے، روندا کھڑے آہدے، شالا کݙہیں کجھ نہ تھیوی۔ ایں سارا اپݨا واقعہ تے حال سݨائے۔ اوں ویلے سوہݨے نبی دا نوکر ٻول پئے، اوں آکھے، عقل دا علاج کر، بھلا پتر کوئی ݙیوݨ دی شے؟ کوئی نہیں ݙیندا۔ اوں آکھے، ول ضرورت ہے۔ اوں آکھے، آ، اعلان توں بدلا، شہر توں بدلا، علاقہ توں بدلا، اعلان بدلا، میں راہ ݙسینا، سخی میں ݙسینا، در تے توں ونڄ کݙہیں خالی نہ۔ ہائے ہائے، اللہ اچا ذرا، اللہ اچا۔ اوں آکھے، او کیویں؟ او کیویں؟ اوں آکھے، در مدینے دا۔ جیندی چھاتی ہے دل ہووے ذرا۔ شہر مدینے پاک دا ہے۔ اوں آکھے، اعلان کیا بدلاواں؟ اوں آکھے، ایں نہ آکھیں جو پیسیاں دے بدلے۔ ایں کوئی نہیں ݙیندا۔ اوں آکھے، کیویں؟ اوں آکھے، ایں اعلان کریں کوئی ہے جیڑھا ہک رب دے ناں تے ݙیوے، ٻیا محمد دے ناں۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اچا، اللہ اچا، اللہ اچا۔ جیڑھا 10 روپے کوں ترے دفعہ کھڑکا کے رکھیندا ہووے تاں مولوی دے سامݨے او نہ لاوے۔ کہ پتر دی ڳالھ کیتی ہے میں۔ ہک رب دے ناں تے ٻیا، اللہ اچا، اللہ اچا، سوہݨے محمد کریم دے ناں۔ ایویں ݙیکھ تے آہدے، بھئی اللہ دا بندہ، سونے دے ٹھپے ہن، سونے دے پیسے ہن، ایندے سویں کوئی نہیں ݙیندا، بھلا مفت کون ݙے؟ مفت کون ݙیندے؟ اوں آکھے، ول سخی ݙسے چا۔ ہݨ اچا الا، اچا الا۔ سخی ݙسیندے نا۔ سخی ݙساں چا؟ اوں آکھے، ہاں۔ اوں آکھے، مدینے پاک دا شہر ہے، مسجد نبوی شریف۔ اوندے تے سخی ہیں، اللہ دا پیارا ہے، جیندا اللہ شان بݨائے۔ کیا فرمایا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا سراجا منیرا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ شان آلا نبی اے، شان آلا مصطفیٰ اے، اوندے دروازے تے ونڄ اعلان ایویں کریں، ہک اللہ دے ناں دا، ٻیا سوہݨے مصطفیٰ دے ناں دا۔ اللہ دی قسم اے، تہاݙے دل اچ سوال پیدا تھی ڳیا ہوسی، بھلا کون اے جیڑھے اللہ دے ناں تے جاناں دے سودے کر چھوڑن، اللہ دے رسول دے ناں تے جاناں دا سودا کر چھوڑن؟ اے کون ہن؟ ہاں ہاں، جیڑھا اللہ رسول دے ناں تے جان خریدی ویندی ہے، اللہ فرمائے، اوندا دنیا دار خریدار نہیں ہوندا، بلکہ میں بے نیاز آپ خریدار بݨدا، اوں جان دا خریدار میں آپ ہونا۔ اے میرے اپݨے الفاظ نہیں، اللہ دا قرآن ہے۔ سݨ تاں سہی کیا فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ مومن جاناں وچیندن، سودا کریندن، کیدے نال؟ الاؤ چا، الاؤ چا۔ اچا اچا الاؤ چا۔ کیدے نال کریندن؟ اے قیمتی جاناں خریدݨ والا اللہ ہے۔ اللہ ہر جان گھن گھندے، ہر جان گھن گھندے؟ فرمایا، اللہ کیڑھی؟ فرمایا، جیڑھی پاک ہووے۔ اچا قرآن پڑھدے ہیں نا۔ ہر جان دا سودا نہیں ہوندا۔ اللہ کیندا خریدار ہے؟ فرمایا، جیندا دل ہی سوہݨا ہووے، جیندا وجود ہی سوہݨا ہووے، جیندے وجود چوں حرام دی بو نہ آوے، دل چوں نفرت نہ۔ میں خریدار ہاں۔ ہݨ اے قرآن کنوں پچھو چا، او جاناں ہن کیڑھے؟ اے جاناں ہن کیڑھیاں جیڑھے اللہ خریدار؟ صدقے ونڄاں اوں جان توں، صدقے ونڄاں اوں وجود توں، جیندا خریدار میرا کریم رب آپ ہے، میرا بے نیاز آپ ہے۔ اے میرے اپݨے الفاظ نہیں، اللہ دا قرآن ہے۔ کیا فرمایا؟ يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ٹردے ٹردے مسجد نبوی شریف پہنچے، ظہر دی اذان the time ہے، سوہݨا بلال بانگ۔ مسجد نبوی دے مینار ہن، سوہݨے بلال کریم، ظہر the time ہے، گرمی دا موسم ہے، اذان ظہر دی ݙتی ہے، اے آواز چاتی ہے، جوان مسجد نبوی دیاں دیواراں نال ٻہہ ڳئے۔ چلے سوہݨے بلال اذان ݙتی ہے تے اذان دے اندر اے لفظ بلند کھڑا کریندے، کیا فرمایا؟ الله أكبر، الله أكبر۔ جے کوئی چنڳے لڳن لفظ، سبحان اللہ۔ کتنا منظر ہوسی یار، جیڑھے سوہݨے بلال اذان ݙتی۔ جیڑھے اذان دا اثر دل اچ ڳئے، چیخاں نکل ڳئے، اکھیں وس پئے۔ روندا ٻیٹھے، رووݨ دی آواز اچی آئی ہے، اذان دا اثر تھئے۔ اللہ کرے اثر تھی پوے۔ سوہݨے بلال اذان مختصر کیتی ہے، جلدی نال ٻاہر تشریف گھن آئن۔ اللہ خیر ہووے، کون ہے میرے نبی دے بوہے تے رووݨ؟ اے در تاں کݙاہیں دشمناں کوں نہیں رووݨ ݙیندا۔ اے کون ہے جیڑھا روندا ٻیٹھے؟ سوہݨے پاک بلال تشریف گھن آئے۔ آ تے ݙٹھے نے جوان زار و قطار روندا ٻیٹھے۔ فرمایا، کݙاہیں شالا کجھ نہ تھیوی، تیکوں کہیں روئے، کیوں ٻیٹھا رونے؟ جلے فوراً آہدے وے سوہݨے بلال آ، جیڑھا نام مبارک اذان اچ گھندا کھڑا ویں، جیڑھا مٹھاس ݙیندا کھڑا ویں، میں اوں سخی دے بوہے تے آیا، میں سوہݨے نبی دے در دا سائل بݨ تے آیا۔ اپݨا سوال ݙسائے، سوہݨے پاک بلال دے اکھاں چوں نیر لڑھ پئے، ایویں زمین تے آپ مدہوش تھی ڳئے۔ تھوڑی دیر دے بعد فرمایا، سائلا، جیڑھے سخی دا نام مبارک سݨ تے آئیں، کجھ ݙیہاڑے تھئے، میݙا نبی دنیا کنوں پردہ فرما۔ کجھ ݙیہاڑے تھئے، ایں دنیا توں پردہ فرما۔ کجھ ݙیہاڑے تھئے۔ بلال رنن ݙاڈھے، ݙاڈھے رنن، حضور دی جدائی ہے۔ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قرۃ عینی بک یا رسول اللہ۔ اللہ اکبر۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بسم اللہ۔ آت محمد مقام محمود۔ تخلف۔ سوہݨے بلال پاک نے حال ݙتے نا جیلے، او تاں دنیا توں پردہ فرما ڳئے۔ ݙوہاں دی چیخ نکلی ہے، پندھ کیتوسے، سخی نہ ملیا۔ جیلے رنے بلال پاک، فرمائے، مونجھا نہ تھی، میݙا سوہݨا نبی ایں دنیا توں پردہ فرما تے، جیویں اساں دیدار کیتے، ہݨ برزخ آلے دیدار۔ جیویں ساݙی دنیا وسائی نے، ہݨ برزخ آلیاں دی دنیا وسدی پئی ہے۔ ہݨ نبی سئیں صرف پردہ فرمائے، حضور پردہ کر ڳئے، لیکن سخاوت دا دروازہ بند کوئی نہیں تھیا۔ جیڑھا نبی دے دروازے تے جیڑھا سائل آوے ہا، کݙہیں خالی نہ ویندا۔ ہݨ او دروازہ کھلا ہویا ہے۔ سوہݨے سائل نے جیلے سوہݨے پاک بلال کنوں ایہا ڳل پچھی ہے، او سخی کتھاں ہے؟ او دروازہ کتھاں ہے جیڑھا بند نہیں تھیا؟ سخی روانہ تھی ڳئے، لیکن دروازہ کھلا پئے۔ رو تے فرمایا بلال نے، سائلا، او علی دا دروازہ ہے، سوہݨے علی پاک دا بوہا ہے، جیڑھا سخی ہے، دروازہ کھلا پئے، ونڄ اتھائیں، اتھوں ہی کوئی خالی نہیں مڑدا۔ جیلے جوان سوہݨے پاک علی دے بوہے تے آئے، سوہݨے پاک علی دے دروازے تے آئے، آ تے جیلے سائل نے ایہو سوال کیتے، سوہݨے پاک علی آسمان تے ݙٹھے، زمین تے ݙٹھے، فرمایا، سائلا، ایہو جیہاں سوالی تاں میݙے محمد دے بوہے تے کائے نہیں آیا، جیڑھا توں سوالی بݨ تے آیا کھڑے۔ ایہو سوال کیتے، میں پتراں دی جوڑی منگݨ آیا، ہک اللہ دے ناں تے منگدا، ٻیا سوہݨے محمد کریم دے ناں تے منگدا۔ سوہݨے پاک علی دی اکھیں وس پئین، جیویں آسمان دا بادل پیا وسدا ہووے۔ رو تے فرمایا، سوہݨے علی فرمائے، تیکوں پیاس بھی تاں لڳی ہوسی، پاݨی گھن آئن، پاݨی پلائے نے۔ فرمایا، بکھ لڳی ہوسی، پاݨی گھن تے ہتھ دھوائے نے، کھاݨا کھوائے نے۔ فرمایا، اتھائیں ٻہہ، ذرا میکوں گھر تاں ونڄݨ ݙے، کیوں جو ماء ماء ہوندی ہے، ڄاوݨ آلی ماء دیاں محبتاں ہوندن۔ علی پاک جیلے گھر تشریف گھن ڳئے، آپ دی گردن مبارک جھکی ہوئی ہے، کندھے نیوے ہوئے، پاک علی دی گردن جھکی ہوئی ہے، نگاہ زمین دے اتے۔ سیݨ زہرا نے ݙٹھے، فرمایا، علی، شالا کݙاہیں کجھ نہ تھیوی، خیبر وچوں آئے، تیݙا ای حالت کائنا۔ کائنا، علی جہاد کر تے آئیں، توں ایویں نہیں ٹریا، تیݙے وجود تے زخم ہوندے ہن، پر تیݙے کندھے نیویں نہیں تھئے۔ اڄ خیر ہے، تیݙی گردن وی جھکی ہوئی ہے، تیݙے کندھے وی جھکے ہوئے ہن۔ علی خیر تے؟ فرمایا، زہرا، اڄ ہی واسطے جھکیا ہاں، ساݙے دروازے تے سائل آیا کھڑے، ایہو جیہا منگتا آیا کھڑے۔ زہرا، تیݙے بابے دے دروازے تے ایہو جیہا منگتا کݙاہیں نہیں آیا۔ مال منگݨ والے آئن، گھر منگݨ والے آئن، پتر منگݨ والے آئن، جھولیاں وساوݨ والے آئن، جیڑھے منگݨ آئن، پر جیڑھے پتراں دی جوڑی نال گھن ونڄن، اے سائل کوئی نہیں آیا۔ اڄ سودا کرݨ آیا کھڑے، اڳوں وی تاں دھی میرے سوہݨے نبی دی ہے، علی دی گھر والی ہے، حسن تے حسین دی ماں ہے۔ اکھاں چوں نیر لڑ پئن۔ فرمایا، علی، اتنا مونجھا نہ تھی، اگر رب دے ناں تے منگݨ ہے، محمد دے ناں تے منگݨ ہے، اے سستا سودا ہی مہانگا۔ اے سودا سستا ہے، مہانگا نہیں۔ زہرا، پتر ہن۔ سبحان اللہ۔ الاؤ، تھوڑا جیہا الاؤ۔ زہرا، پتر ہن، ہک حسن ہے، ٻیا حسین۔ ہک حسن ہے، ٻیا حسین ہے۔ زہرا، جیڑھے ٻاہر ونڄن، دیر تھیوے، تیݙا ہاں پٹیندے، توں برداشت نہیں کر سڳدی۔ جنہاں دے ٻاہر گھر توں نکلݨ ہی برداشت نہیں کر سڳدی۔ اڄ سودا پیا تھیندے، اللہ دے راہ دے وکدے پئن۔ ہک رب دے ناں تے منگݨ آلا ای، ٻیا سوہݨے محمد دے ناں تے منگݨ آلا ای۔ زہرا، خیال کریں، اے مدینے چ نہ رہسن، مکے چ نہ رہسن، اے یمن دے شہر۔ اے سائل یمن دے شہر چوں آئے۔ سائل، زہرا پاک روندی کھڑی ہے۔ فرمایا، علی، اے پتر بھی تاں سوہݨے، ناں بھی تاں سوہݨے۔ الاؤ یا تھوڑا جیہا الاؤ چا۔ ناں بھی تاں، پتر سوہݨے، ناں بھی تاں۔ ݙیکھ تاں سہی، ہک اللہ دے ناں تے ٻیا، ہائے ہائے، ٻیا کیندے ناں تے؟ اچھا، ایویں کر علی، ونڄ سائل کوں، متاں دیر تھی ونڄے، ذرا حال حویلا ونڈا، آخر ماں ہاں میں تیاری کروا نہ ڳئی۔ سبحان اللہ۔ میں ٻالاں کوں تیار کرا تے خوش تھی تے نہ بھیڄاں۔ جیلے سائݨ زہرا تیاری کروائیں، کپڑے پوائیں، دھوائیں، سرمہ پوائیں، ہک ہک ڳالھ تے چمدی ہئی، ول پاݨی وہیندی ہئی، ولا چمدی ہئی، ولا پاݨی وہیندی ہئی۔ اللہ دی قسم ہے، کہیں ویلے حسن کوں چمدی ہے، کہیں ویلے حسین کوں چمدی ہے، کہیں ویلے رخسار چمدی ہے، کہیں ویلے متھا چمدی ہے، کہیں ویلے گردن کوں چمدی ہے۔ کپڑے پویندی ٻیٹھی ہے، داماد چمدی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے۔ کہیں ویلے سڄے گوݙے تے ٻلہیندی ہے، کہیں ویلے کھٻے گوݙے تے ٻلہیندی ہے۔ ایویں پتراں کوں ہاں نال لا کے روندی ٻیٹھی ہے۔ سوہݨے پاک حسن ݙٹھے، امام حسین ݙٹھے۔ حسن پاک دی طبیعت ٻئی ہئی، حسین کریم دی طبیعت کجھ ٻئی ہئی۔ حسن پاک فرمایا، لالا حسین، اڄ اماں کنوں پچھ تاں سہی، اماں پہلے بھی تاں دھویندی ہئی، اماں پہلے بھی تاں کپڑے پویندی ہئی، اماں پہلے بھی تاں سرمہ پویندی ہئی، اڄ نویں انداز اچ ٻیٹھی کریندی ہے، کہیں ویلے چمدی ہے، کہیں ویلے روندی ہے۔ ایویں پیا لڳدے جیویں اساں اڄ یتیم پئے تھیندے ہیں یا نکھڑدے پئے ہیں۔ اماں کنوں پچھ تاں سہی۔ حضرت امام حسین نے فرمایا، میری ماں، اڄ خیر تے اتنے پیار ٻیٹھی کریندی ہے، کیا پیا تھیندے؟ فرمایا، میرا ٻچہ، میکوں معاف کریں، اڄ تہاکوں اللہ دے ناں تے سودا کر تے پئی بھڄیندی ہاں، ہک رب دے ناں تے پئی ݙیندی ہاں، ٻیا محمد دے ناں تے پئی ݙیندی ہاں، میکوں معاف کرائے، اتھ نہ ملسوں، ول قیامت دے ݙیہاڑے ملسوں۔ اللہ ڄاݨے اوں ماں دا دل کلیجہ کتنا۔ ولا قیامت دے ݙیہاڑے ملسوں۔ جیلے ماں ݙوہاں پتراں کوں پکڑے، جیویں گھن تے آئن، پاک علی تشریف گھن آئے۔ جیلے حسن تے حسین کوں پکڑے نے، جیلے دروازے تے گھن ڳئے، سائل دے ہتھ اچ ہتھ ݙتے نے، جیلے حسن تے حسین ٹرݨ پئے، آخر ماں آئی، ممتا، ڄاوݨ آلی ماں دی آندراں، تے پتر وی آمنہ، حسن تے حسین ورگا پتر ہے، جنت دے ٻوٹیاں ہن، جنت دی خوشبو ہے۔ جیلے ماں نے ݙٹھے پتر ٹردے پئن، علی پاک کوں فرمیندی ہے، علی! جی میری فاطمہ۔ فرمایا، پردہ تاں کریں ہا، میں ماں کوں ݙیکھݨ تاں ݙے، جیلے میݙے پتر کݙاہیں ٹریا ہی نہیں، جنہاں کوں ٹرݨ دا ݙا ہی نہیں آندا، اڄ ݙیکھݨ تاں ݙے، اللہ دے ناں تے ٹردے کیویں؟ اللہ دے ناں تے ٹردے، ٻیٹھے وے یار، گھبرا تے نہیں ویندے۔ اللہ دے ناں تے ٹردے کیویں ویندن؟ جیلے پردہ تھئے تے ماں ݙیہدی کھڑی ہے، میں تہاݙے کنوں پچھدا، واہ حسین دی ماں۔ اگر ماں صابر رہی تاں پتر وی تاں صبر۔ ماں ݙٹھے، ہر قدم تے پڑھدی کھڑی ہے، شکر الحمدللہ۔ اللہ، میں او خوش نصیب ماں، میں زمین تے جائیداد دی خاطر پتر نہیں ݙتے، اپݨے رب دے ناں تے، محمد دے ناں تے ݙے چھوڑے۔ کیݙی خوش نصیب ماں ہاں۔ ایویں ٹردے ڳئن ٻچے۔ تے اڳاں توڑی ٹرے، ہݨ ٹرݨ دا ݙا تاں آندا نہ۔ کئی ویلے صحابہ چا گھندن، پہلے نبی سئیں نہ ٹرن۔ سبحان اللہ۔ چھوٹے چھوٹے پیر۔ ایویں تھوڑے جیہے ٹرین تے جیڑھے پتھریلی زمین ہے تے پتھر لڳن۔ حسن حسین کوں ݙٹھے، حسین حسن کوں ݙٹھے۔ فرمائے نے، ڳالھ کر چاچے نال حسین۔ تے پاک حسین دا مزاج بڑا، سبحان اللہ، بڑے حجت آلے ہن۔ فوراً فرمائے نے، چاچا جی، ساݙے ٹراوݨ اچ راضی ہیں یا یمن پہنچݨ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کھڑ ڳئے اتھائیں، آکھے، ٻال دا چھوٹا جی، ڳالھ وݙی ساری کیتی ہے، لفظ ہی تے وݙے سارے ہن۔ کیا مطلب؟ پتر سمجھا نہیں۔ او آکھے، یمن ونڄݨے وے؟ جی ہا۔ او آکھے، تہاکوں کیویں پتہ ہے؟ او آکھے، جیڑھی ماں رب دے ناں تے ݙتن نا، اوں شہر ہی ݙسے۔ ہائے ہائے۔ یمن پئے ویندے۔ یمن ونڄݨ راضی ہے تے ساکوں ٹراوݨ اچ؟ او آکھے، ٻچہ، میں تہاݙے ٹراوݨ اچ راضی کائنی، میں یمن پہنچݨ اچ راضی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امام حسین فرمایا، چاچا، ہک ہتھ ایندی تلی اچ پکڑ چا، حسن دی تے ٻئے حسین دی تلی پکڑ، اکھیں بند کر، جیلے اساں اونکوں کھولیں، ݙسیں تیݙا شہر آئے یا کائنی۔ سبحان اللہ۔ زندہ دل جیڑھے ٻیٹھے او سبحان اللہ۔ جیڑھے حسین دے نوکر ٻیٹھے۔ سبحان اللہ۔ ہاں، ایویں دنیا جڳ حسین دی نوکر نہیں۔ ہتھ اچ ہتھ رکھے نے، اکھ بند تھئی ہے، یوں اکھیں نوٹن۔ حسین فرمائے، چاچا اکھ کھول، ݙیکھ تیݙا شہر ہے یا کائنی۔ تاریخ آلے لکھی ٻیٹھن، جیلے اکھ کھولی اس، یمن دا او شہر ہا جتھاں بادشاہ دی کچہری لڳی پئی۔ بادشاہ دی کچہری لڳی پئی ہے۔ ݙیکھ تے جھٹ حیران تھئے، آہدے، حسین، میں تاں آوݨا ہی اتھائیں ہا، جتھاں تیں لہائے۔ رکے، میں تیݙے کنوں پچھدا، تیݙے کنوں پچھدا، جے ولی دے ہتھ اچ ہتھ ݙیوݨ آلا اتھوں ٻہہ تے مدینے دی زیارت کر سڳدے، جے حسین دے ہتھ اچ ہتھ ݙتے، او یمن نہیں پہنچ۔ ݙٹھے سامݨے دربار ہے۔ ہݨ اڳلی ڳالھ میں جلدی نال سݨیندا پیاں۔ دربار تے پہنچے نا، تے بادشاہ دی دربار ہے، کچہری لڳی پئی ہے۔ ایویں سامݨے دروازے تے ڳئے نا، ٻیٹھا تخت دے اتے بادشاہ۔ کلمہ حضور دا کوئی نہ پڑھدا، ایویں تخت دے اتے ٻیٹھا۔ جیلے ݙٹھے شہزادیاں کوں ٹردا، ہک پاسوں حسن ہے، ٻئے پاسوں حسین۔ جیلے ٹرین، پوری کچہری اٹھی کھڑی۔ بادشاہ سلطنت دے اٹھی کھڑے، رو تے آہدے، وے بدبختا، اللہ ڄاݨے کیڑھی ماں دی جھولی اڄاڑ۔ بدبختا، ایہو جیہے پھل تروڑے، ایہو جے پتر گھن آئیں، پتہ نہیں کیڑھی ماں دی جھولی ویران کر آئیں۔ بھلا ایویں جلے ٹرین قریب آئین، بادشاہ اپݨے تخت توں لتھے، وݙائی مک ڳئی ہے، سرداری مک ڳئی ہے۔ جلے حسن تے حسین دی زیارت تھئی ہے، ایویں غلام علی ٹردا ہے، ہتھ پکڑ تے تخت تے ٻلہائے، رووݨ نال وپار ہے، اکھیں چوں نیر لڑھدے پئین۔ میرے پیر حسین۔ فوراً فرمائے، بادشاہ، ایݙا پندھ کراوݨ دا کیا مقصد ہئی؟ کیوں سݙوائی؟ آہدے، ٻچہ، میݙی دھی بیمار ہے، اتھاں محمدی حکیم ٻیٹھے، جیں ݙو ٻچیاں دی فرمائش کیتی ہے، انہاں کوں ذبح کر تے کلیجہ کڈھ تے وچوں خون نکلسی، دوائی مریساں، ٻچی کوں آرام تھی ویسی۔ میں ہیں واسطے سݙوائے۔ اللہ دی قسم، میݙے پیر حسین دی اکھیں چوں نیر لڑھ پئین۔ فرمایا، بادشاہ ساݙے کوہݨ اچ راضی ہے، یا دھی دے ٹرݨ اچ راضی ہے؟ الاؤ، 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 الاؤ۔ کوہݨ اچ راضی ہیں یا ٻچی دے ٹرݨ اچ راضی ہیں؟ بادشاہ رو تے آہدے، میݙا ٻچہ، میں جلے تہاکوں پہلی جھلک ݙٹھے، میݙے دل فیصلہ کیتے، میݙی دھی ٹرے تے بھاویں نہ ٹرے، اے ٻچے کوہݨ دے ݙا دے کائنی، اے تاں چمݨ دے ݙا دے ٻچے، اے تاں کسݨ دے ݙا دے کائنی۔ میݙا ٻچہ، میݙا تاں اے ارادہ تبدیل تھی ڳیا۔ میݙے پیر حسین فرمائے، توں کیا چاہنے؟ میݙی ہکا دھی ہے، جیکوں میکوں ماݨ ہے اپݨی ٻچی دے اتے، اے ٹر پووے، میں ادھا ٻیا جوان تھی ویساں، میݙی عمر اچ برکت تھی ویسی۔ حضرت امام حسین فرمائے، پاݨی منگا، مصلیٰ منگا۔ پاݨی منگائے، وضو فرمائے، مصلیٰ آئے، ݙو نفلی پڑھین۔ فرمایا، چاچا، ڄل تیݙا گھر کتھاں ہے، بیمار کتھاں ہے؟ جلے بادشاہ ٹرے، اپݨے دروازے تے پہنچے، بادشاہ دی دھی ماں کوں آہدی، اماں، اگر ناراض نہ تھیویں، سکدی آویں، کݙاہیں اللہ صحت ݙیسی، میں در کھلیساں، بابے دا ادب کریساں، بابے دے ہتھ اٹھی کے چمساں۔ اللہ صحت ݙتی ہے، دروازہ کھولا چا۔ جلے دروازہ کھولیس، بابے دے ہتھ چمیس، بابا پچھدے، توں کون ہے؟ ابا بھل ڳئے، میں تیݙی دھی۔ الاؤ، الاؤ تھوڑا جیہا۔ میں تیݙی ٻچی آواں کہ اے کیویں؟ میݙی تاں ٻچی چارپائی تے پئی۔ اے تیکوں کیویں صحت ملی ہے، کیلے ملی ہے؟ آہدی ہے، بابا، میکوں ایہو پتہ لڳے، لحظہ پہلے، کجھ دیر پہلے میں چارپائی تے ستی پئی ہامی، آسمان توں ہک نوری لاٹ زمین تے آئی ہے، جیڑھی پردہ پوش ہئی، برقع پاتا ہویا، میݙے منہ تے کپڑا چٹا پاتے، میݙی سرہاندی کھڑ تے سورۃ یاسین پڑھ تے پھوکا ݙتس۔ آ فرمیندی ہے، اٹھی، اٹھی، تیݙے واسطے میݙے ٻچیاں دی جوڑی آئی کھڑی۔ تیݙے واسطے میݙے ٻچیاں دی جوڑی آئی کھڑی ہے۔ جلے روانہ تھیوݨ پئی ہے، میکوں صحت مل ڳئی ہے۔ میں پچھݨا کیتے، بی بی، توں کون ہے؟ کتھوں آئی ہے؟ کون تھیندی ہے؟ میکوں ݙسیندی ہے، میݙا ناں فاطمۃ الزہرا ہے۔ میں حسن تے حسین دی ماں، تیݙے واسطے میݙے ٻچے کسݨ آئے کھڑن، تیکوں توں دھی پیو کوں پیاری ہے، میکوں حسن تے حسین پیارے ہیں۔ جلے پچھیم ایہو کجھ ݙسیندی ہئی، بادشاہ پچھاں منہ کر تے ݙٹھے، حسن دے ہتھاں تے بوسہ ݙتے، حسین دے ہتھاں تے بوسہ ݙتے۔ فرمایا، لڄپالا، میکوں اڄ پتہ چلے جو کریماں دے ٻال ہی کریم۔ کریماں دے ٻال ہی۔ او جیڑھا محمدی حکیم کھڑا نا، فوراً اونکوں آہدے، ہاں، منگ، جو کجھ منگدے، او انعام۔ اڄ دا مولوی تے پیر تاں نہ ہن۔ او آکھیا، میں تاں منگدا ایویں اتنی ساری زمین۔ او آکھے، منگ، میں وعدہ کیتا۔ او آکھے، واقعی ݙینے؟ او آکھے، ہا۔ او آکھے، فقیراں کوں زمیناں جائیداداں نال کیا؟ اگر توں ݙینے تے میں منگدا ہا، منگ۔ او آکھے، ایہو کجھ منگدا، محمد جا کلمہ تاں پڑھ۔ اچا الاؤ ذرا، سبحان اللہ۔ میری قیمت ادا تھی ویسی، انعام مل ویسی، رسول اللہ دا کلمہ پڑھ چا۔ ہݨ کلمہ ہی پڑھی کھڑے تے حسن تے حسین دے ہتھ وچ ہتھ ݙے تے محمد جیاں کلمہ پڑھیسی، کیݙا سوہݨا منظر۔ اچا اچا، تھوڑا جیہا اچا۔ میݙا کلیجہ ٹھرے چا۔ ول کلمہ پڑھیا اس نے تے آہدے کھڑے ہوسن، اعلیٰ حضرت دی روح تڑپ پئی ہے۔ فرمیندن جو پڑھدے کھڑے ہوسن، مل گئے مصطفیٰ، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے۔ ایویں تھی سڳدے یا کائنا؟ اللہ والا والا۔ اچا، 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 اچا۔ کیونکہ کہ بڑیاں بیماریاں لڳیاں ونڄن نا۔ بڑیاں بیماریاں۔ اللہ دی قسم ہے، اساں جݙݨ دا اہل بیت دا در چھوڑے نا، حقیقت تے حضور دے بوہے توں پچھاں تھئے ہیں۔ ایمان نال ݙسائے، ایہو جیہاں بیماریاں آ ڳئن۔